الزول في اللوان الزول ذا حمايان. الزول في اللون اكو وذا غادي يتابعنا، الزول في اللون وذا غادي يسمح سيسن، الزول ذا حمايان. نزلك في الاول دونك وداك غادي سوايين نزل في الاول سير مع التسوية ما كاين واثا فوالا دونك غادي نغا وما راه غطاس فرح غطاس ميدو غالا يراون ميدو غالا يراون ولا ما طلع شويه بدا نخدم راه سري داكي وكنا نرتاج جميلتك وذاك كيدي لان سنباد ناس القارب دي السواتة كي نشدها نسعداي نسعدا مازال نسعداي مالوريزمون مي مازال ثمثنا وياض ورنا خدمة الشمع هذنك ديال الحفوس دونك غير كان واش معرض بوزية كنقرا ديال الديتاي مي غادا راه تجميلتك نمشيو الدنيا عود كي ديال لنا غير ثمن ناس من بعد القريب نزرة تسوى ثوار شوية سوق ذي شمك ولا وانا شو نقبل ندم تدي سوفا يميا ورنو خير ورن خذايا ورنو بيضي وان ارثقرا دونك اشو البطل ما دي غلي يتحازا كي مثلا مما الزين ناس مثلا يونو وريزمير هذه الطف محسوب البطل اني هذا في سدوما كنقارن القبائل اكن يبغي تغزي في ضيض القرار ديالي واس دونك السلام اللي انت كنت غاف مدن السلام الشفا واذا كيظن السلام رحمه عني واذا كيغيجن السلام مثيل اللي واذا كيقول تخمامي والسريد سيقي ما نوم ما رقلا على ديري درنا كذا كي يراونا شو تخمامنا غير روح السريد اروي قلنا مازال ذي الحفص السلام تيبور اللي تذ اللي تبور ما يعرب ثم طيب غادر تجميلت بيان سور هو شلت النغم ما خطرك يا سانسيرمون زمرا قبل يعني كلين دار نكونيا قد قبل اسيسميو اشو هاتو تقبل غارة وين يثدرت وشلتيو بيان سور دوايا وإذا كي غادي يقرب نسباد انا القرف ناس الفاد دونك تسير راسك تجميلت كل يوم نسيسم مع ددرا ثم سالت طايد بيان سور هذا راه تجميلت يسجمو هذا كيغورنا يديلان يدي في دنار ثما ودي في دنار ثما يمحبس فلا خطر هو السنان هذا في حق السنان دو فاسون سمحتياتي كويت نشكر مالنا اشو نجيو هذا الدينين يعني تولينا في لنا اشو تسمى تمثل طايض وضعنا ذا راه تجميلت في حلمتسو يمستنن دونك لي زافوكا لو كوليكتيف دافوكا فريمون عطاتنا الصحه وين نخدم نقضينا وين نخدمن من لا وين نخدم ثورة دونك تجمل تنسى المقرطو صغار مشا هذا سنة تجمل ديما مثلا لي زافوكا نال كوليكتيف دافوكا كل يوم نسيس مستلمون الله يبارك الطاس فوالا دونك سيناريو مثلا غيان فنمير ثم قرحت تصدر غاري سميس زاد ظلم كان بلي ذي ديفان يونو مع ناس ديفان ديال الحبس. دونك il a fait une vidéo وديفيغاري الحبس ليبرتي بروفيزوار كان دونك سينار سنميرتيك حد حنو فلاك بون كوراج سينار سبيرون كي محبس هكا دفغن باسكو الباطل تسمو حقرانيس كيف دينا واقي غير تسمو حقرانيس لقرا نتسو كير الحوايج كنيا باغ اكزومبل دنفكان لو نتفكر يوز الحاجة فريمون دا سلمتك ثاقي سلمتك خالد مسعودي لا خالد التومي دونك تنحكم الناس 6 ans دو بريزون فيرم اي بورتون يتمثل تزرعمك بلي لا كابيتال عرب دو قسطنطين تعاونيت نتاث يقلنا مينيستر دو لا كولتور تلمسان حدا نتاكيس نتاث ذا يقلن لا تيت الوقت اللي اسمي بغانا نخمني تلمسان
توجور تو سكي عرب كرهتني ددرا باسكو ديال الزريعة باس قثن تواحكم 6 سنين الحبس. Peut-être كي كاين يون peut-être derrière les barreaux se verra un nouveau baron de c'est ça. بون خاطرش كل يوم شو تساكوك كل يوم دي زافينس كل يوم لافينس شو تسوغ الحالية مثلا ديال تاكيس مقلس يعني لا بوبليكاسيون ياكي دونك وكذا سمتك يساعد رب سي ان كابيل سي با ان عرب سي ان كابيل من وثني خدمتيد parmi les meilleurs parmi les plus grands bourgeois dans le troisième monde arabe. C'est un bourgeois arabe. C'est un bourgeois arabe. Et oui. وزرانك بلي c'est un kabyle. هذا الحبس c'est un kabyle. معليش. حسنا ندد نقول على الساقي ما كنا اللي قروا يخوى بوض يخلى قروا يخلى بوض يخوى هذا ندشو ندث لحم باردون الظلم ندث لحم وندبغا وندفكا كندا انت كيس يون ماشي ذا قبايلي. Bonjour, Azul Fellaoun. Cette vidéo destinée pour les amateurs de musique kabyle et surtout mandole. Il y a 2 mandoles, une mandole, deuxième mandole. Alors la musique kabyle est très belle et magnifique, comme je dis toujours, c'est très belle. Alors d'abord juste, je veux éclaircir une chose très importante. Je suis pas kabyle, je suis d'origine libanaise, du Liban, Beyrouth, et je vis en France, à Paris. Je dirige le conservatoire de la musique orientale. Par amour des Kabyles et la musique kabyle, je veux faire cette vidéo. Voilà. Parce que j'aime bien Cherif Khaddam, Louis Matoub, Edir, Edmin Gillet et d'autres chanteurs, d'autres artistes. Pour cela, aujourd'hui, je vais jouer 3 chansons. J'ai choisi 3 chansons et chaque fois, juste un petit passage pour comment jouer le mandol. Avec le solfège, bien sûr. Zahir, Inch'Allah, Sessev. Et qu'est-ce qu'il y a d'autre aussi? Bien sûr, Louis Matoub et Otos, Edmin Gillet. Voilà les 3 belles chansons. Un petit bout de corde guitare à la place de la frette ou la barrette. Voilà, pour faire le quart de temps. Parce qu'il y a des chansons qu'on a besoin de le quart de temps. Nathan Mirth, c'est un Libanais qui a appris qui حمل la musique kabyle. C'est un honneur pour nous aussi. ولا نوثا خاطر لي ليباني خدمنا لا ميوزيك كاث موندول كاث نعاود ساعد دي غران شونتور شويه عطاس لي شونتور نسن ساعد ميم لي ليبانيز تغنيت ساعد لوريونتال كي يخدم لنا ثنيا بيان سور.
نوغال الحرمية كاينة دي ثمور تقبيليس ماشي لا روليجيون يختلف النسات الكيروجنا صافي الوغ هي فهمم اش تقبلت دي ساولن كرواك فهمم واحد باريطاب انا واحد يوث الحاجه نيض ندير انتيكيس اتزرم بلي القبايل ماشي بواسات كان يصدر ماشي غالا ماشي الساقي كان كاثني عربوبن وثنا سيزيك سي حاركين نسن او نتفكاثورا وقاسينا هي وين قرناس جيغور تقبيلي. Lorsque les Français sont arrivés en Kabylie, en 1857, ils avaient progressivement étudié les traditions et coutumes prévalentes dans la société jusqu'à ce qu'il y ait constaté que la région de Kabylie n'avait ni prison, ni tribunaux, ni force de l'ordre. Néanmoins, ils vivaient en paix, en sécurité, et leur grande force était bien la discipline. On n'avait pas besoin ni de prison, de prison, on n'avait pas besoin de cette religion de merde, non, de tout ce qui est Arboub. Pourtant, on a vécu quand même en paix, tranquille. ولاش ذا شو يخص الساقي قسمت كشمن يا عربو بناقي قسمت كشمن الرخاص يا دي كابيل الرخاص ذنوثنيا يقف كنافوس داير تزرع ماكم ما يتحمد il était contre la berbérité, il était contre les berbères, يبغى arabo-islamique يروح يهدى ولا arabo-islamique راح تعيش 100 سنة يمكن يمون زمر أنا عايش 100 سنة أي غار هذا شو Mardi 1er mai 1956, pendant le mois de Ramadan à 6 heures du matin, une femme se réveille dans le village de Tamasit à Tizi Ouzou, à l'est d'Alger, et découvre que sa maison est encerclée par des militaires français. Un cercle d'hommes armés de mitraillettes d'un périmètre d'environ 300 mètres, avec la maison de la famille Djibra, en son centre. Pendant la nuit précédente, son mari, Lounès Djibra, qu'on appelait Elbaz autrefois, avait accueilli chez lui 16 combattants de l'armée de libération nationale. Sa maison devait être pour quelques jours un point de relais pour les combattants. La femme apprend à son époux que la maison est encerclée et que l'opération est vouée à l'échec. Elle lui demande s'il reste une possibilité de fuite pour les combattants, mais ils pensent tous qu'il est trop tard pour envisager cette éventualité. Kamel Djibra, le fils de Lounès, raconte que la maison abritait 6 combattants et 8 à 10 civils. Les tirs avaient commencé vers 7h15 du matin environ. Le combat est fini. إناث نقي فعل يمجو هذنا جامي تلوسون اللبسانين مسالي الحاج اللبسانين مسالي الحاج اللبسانين المير عبد القادر تلوسون شي حركيين ميم ذي الكيران الكيران لبسا المجاهدين كي توالي مكان على المسبلين ذا سروال الفيستا لا شوميز ولا شكوا قندوره كي نغينا ثقي تلوسونا كانوا ثنين يمجو هذنا جامي ساعنا نشتاقي معنا إحاركيين تلوسون لي طريطر نيلاني الوقتني هذا شو تلوسون لبساني مسالي الحاج نع المير عبد القادر ولي تسن ينتيد ما صح نعرض كذا عندك نصور de l'armée de libération nationale. Sa maison devait être pour quelques jours un point de relais pour les combattants. La femme apprend à son époux que la maison est encerclée et que l'opération est vouée à l'échec. Elle lui demande s'il reste une possibilité de fuite pour les combattants, mais ils pensent tous qu'il est trop tard pour envisager cette éventualité. Kamel Djibra, le fils de Lounès, raconte que la maison abritait 6 combattants et 8 à 10 civils. Les tirs avaient commencé vers 7h15 du matin environ. Le combat est fini. La première à entrer dans la maison est une vieille du village. Elle ne s'attendait pas à trouver des survivants. Les militaires français entrent par la suite et se contentent de prendre les dépouilles des combattants. Kamel Djibra, qui nous raconte l'histoire 62 ans après les faits, nous révèle que son père est allé visiter la maison 1 ou 2 nuits après la bataille pour voir les cadavres des siens avant leur enterrement. Kamel se tait un instant pour poser une question qui restera certainement sans réponse. Les traîtres qui ont vendu les moudjahidines, qu'ont-ils gagné? Voilà, les traîtres qui ont vendu les moudjahidines, là on est sur la Mardi 1er mai
1956, pendant le mois de Ramadan à 6 heures du matin, une femme se réveille dans le village de Tamasit à Tizi Ouzou, à l'est d'Alger, et découvre que sa maison est encerclée par des militaires français. Un cercle d'hommes armés de mitraillettes d'un périmètre d'environ 300 mètres, avec la maison de la famille Djibra, en son centre. Pendant la nuit précédente, son mari, Lounès Djibra, qu'on appelait Elbaz autrefois, avait accueilli chez lui 16 combattants de l'armée de libération nationale. Sa maison devait être pour quelques jours. هذا اللي طريطر تشور ثورة مازال ثورة تشور اللي طريطر يا مثلا تشور اللي طريطر قوم انا فاكين وزارة انت تصفانا كي يشهد باش تصوار دا خبيثة سي طري فاسيل باش تصوار دا خبيثة دينا ربي محمد سي طري فاسيل سي طري فاسيل باش غتفضى فوسي وعذاو مي سي ديفيسيل غتفضى فوسي يجماك سي ديفيسيل تكفحض توصل في تمسلايتك في لاصليك سي طري فاسيل وين دان كان كون زواركم الزوار قبايل ايما جيسبار كو الميساج est passé باقي لا باتيموني طارقنا اللي غادينا لي برج بوهراريج باتيمون تاع 3 ايطاج يروح يطرق الغاز يروح كلش لو كان السيوض نويقات سعوني كراتسيان كان السيوض نزال جيري يعربو بنا قال سعوني خامن 12 ايطاج 13 ايطاج 15 ايطاج ماشي ذا الغاز كان راه طرديقا واه والله ما ذا الغاز كان راه طرديقا كلش هذه الطرديق داخل اتوالد كان ولاش نفهمها ولاش ماشي ذو الناس اللي خدموا الناس اللي بلاصين الغاز ذا بروبليم ذا بعض كاكي استهزئ وثدو قاعد معنا يتزال الجامعه نهار يتزال لها في مانيس يجا الغاز توت فاسون سي سابوطاج سوي سيغ سارتان باسكو ذا يقلان ذي ثمورتنا حاشاين نديري حاشا الخساره سي بور détourner aussi l'opinion publique. Ils sont prêts à sacrifier des milliers de gens pour فيك تبدلنا روكا الناس ثورة كيجيب 600 رمضان هذو غنوك ذي نسلمن شو قاعد اله الا محمد رسول الله داير سلام مسل اله الا محمد باش عندي خدم اله الا محمد رسول الله اش عندي خدم اش راك دي خدم ملي فاسنيك روح دعوة الماتريال روح نشتني ثورة لي ديكومبر ديالي نشتني ثورة روح اكسد لي كادافر ثورة كتشين شو اسمو محمد رسول الله انا ديكسا الا الا محمد رسول الله احنا دينا ربي ونسيت طوني السلام يحرق الدنيا ما كان مشينا من نسا صافا بوب دونك نورمالمون نبوستي داك دونك هكا تنمرتن وانا حد حنو في اللون ودي غادي تبان جيسبر ساعدم دا بتي مومون يدير اون دينيغ سانسيرمون سو كونطون غادي نسوق عليك كي الحوايج كاين تواني غادي نقار دونك اون دينيغ تنمرتن وان حد حنو في اللون ودي غادي تبان تنمرت